السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اليوم نديرو تمارين في درس المعادلات لي زيكواسيون. كنا سبقنا درنا مجموعة تمارين في فيديو سابق، غنخلي لكم الرابط ديالو في تحت في الوصف، صندوق الوصف. واليوم رأيت انني نديرو سلسلة ثانية بطلب من بعدا من واحد البنيته ديما كتصيفط ليا استاذتي عافاك جاوبيني على هاد التمارين شرحيهم ليا، رأيت انني نديرهم اليوم. الوغ نبداو على بركه الله. اول تمرين M est le milieu du segment AB. segment يعني قطعه، هاي A B. M هو الوسط ديال القطعه. calculer la longueur du segment AB. اذا شنو طلبوا لنا اننا نحسبوا طول ديال القطعه AB. الا كتلاحظوا هنايا راه عطاونا القياس ديال النصف ديال القطعه يعني AM، وعطاونا النصف الاخر اللي هو MB. اذا قطعه AB شنو كتساوي؟ هي AM plus MB. غنعوضوا AM MB بالقيمة اللي عطاونا في التمرين. AM est égal à X plus 3 plus MB اللي هي 3X moins 5. نحيدو الأقواس. X plus 3 plus 3X moins 5 égale à 4X moins 2. Passons à l'autre exercice. ABE et BCF sont deux triangles بمعنى مثلث. rectangle يعني مثلث قائم الزاوية en A et C. هو triangle rectangle en A et un triangle AFC rectangle en C. نلاحظوا الشكل اولا، هاد لي بتي تري كيعنيو ان هذه المسافه كتساوي 8 سنتيمتر. FC égale à 4 cm، BC égale à X cm و AC égale à 9 cm. calculer AB. إذا خصنا حنا نحسبو هاد AB، هاد الضلع هذا في المثلث. pour que les triangles ABE et BCF aient la même aire. القاعدة شنو كتقول لنا ديال المثلث؟ l'aire d'un triangle est égal à B fois H sur 2. B بمعنى لا باز يعني القاعدة ديال المثلث، في الارتفاع لا هوتور. ودائما كنطلب منكم انكم تحفظوا هاد لي تيرم هادو لانكم غتبقاو تحتاجوهم طيله المسيره الدراسيه ديالكم. اذا شنو هي سي كوا لير ديال لو تريانغل ريكتانغل ا او بي؟ لا باز اللي هي ا بي fois la hauteur اللي هي AE sur 2 est égal à l'aire du
triangle, rectangle, BFC. La base ديالو هي BC fois la hauteur اللي هي FC sur 2. Alors, عندنا كتولي هي AB fois AE est égal à BC fois FC. نعوضو بلي دوني اللي عندنا. AB هي اللي مطلوبة، يعني ça veut dire AB reste la même. AE 8 cm. BC هي X cm. FC هي 4 cm. إذن AB est égal، باش نخرجو AB خصنا نقسمو حدين جوج على 8. إذن AB est égal à X 4 sur 8. كنختازلو تولي هي X fois 4 sur 4 fois 2 تساوي X sur 2. اللي شفنا في هاد لا فيغور هادي عندنا AB plus BC égale à 9 cm. AB عندنا هي X sur 2 plus BC X BC راه هي X cm égale à 9. نعملو ب X plus 1 égale à 9. دي هي 3 بجوج X تساوي 9. إذا X تساوي 7 في مقلوب الكسر. علاش مقلوب الكسر؟ حيت X باش نخرجو X هنايا ضروري خصنا نقسمو ها الكتابه. لو بغينا نخرجو X غنقسمو على 3 على 2. وعدد صحيح طبيعي على عدد كسري كيولي هي العدد الصحيح الطبيعي في مقلوب الكسر. اذا 9 في 3 مقلوب الكسر عفوا يولي 2 على 3. 9 في 2 18 على 3. إذا إكس تساوي 6 سنتيمتر. إذا AB شحال كتساوي؟ هي إكس 6 سنتيمتر. AB نشدو AC موان BC اللي هي 9 ناقص 6 إيكال 3 سنتيمتر. Passons à l'autre exercice. Exercice 3. M est un point de la bisectrice de l'angle AOB. M est un point, on pose ici, واحد النقطة من منصف زاوية. بيسكتريس يعني منصف زاوية. La bisectrice, c'est la droite qui partage cet angle en deux angles de même
mesure. يعني هاد الزاوية هادو متساويين، كيقسم زاوية على زاويتين متساويتين. Trouver la valeur de x. عندنا البيسectrice, la propriété de la bisectrice, il nous dit que les points d'une bisectrice sont tous équidistants des côtés de l'angle partagé par cette bisectrice. بمعنى أن كل نقطة كتنتمي لهذا منصف الزاوية كتكون متساوية المسافة عن ضلعي الزاوية. إلا جيت هاد القاعدة نحولها لأون إكواسيون في هاد التمرين، شنو غندير؟ قلنا كل نقطة تنتمي إلى منصف الزاوية كتكون متساوية المسافة عن ضلعي الزاوية. Les points d'une bisectrice sont tous équidistants des côtés de l'angle partagé par cette bisectrice. إذن x plus 12 égale هيا عندنا AM هي x plus 12 MB هي 3x plus 6. كتولي عندنا المعادلة هنا سهلة، كنحولو x هنا كتولي ناقص 3x، كنحولوها 12 لهنا ناقص 12x. كنظن ان هنا راه مفهوم لانني سبق درت الدرس قبل ديال النشر والتعميل وديال لي زيكواسيون كيفاش نخرجوا معادله بمجهول واحد. اذا ناقص 2x كتساوي ناقص 6 x égale à moins 6 sur moins 2. والدرس السابق حددنا الكسور اللي كيكونوا عندهم نفس الاشاره، اذا كتكون النتيجه موجبه. إذن x égale à 3. Exercice 4. Le parallélogramme ABCD et le losange EFGH ont le même périmètre. Parallélogramme هو هذا متوازي الأضلاع. لوزونج معين هو هاد الشكل هذا. بيريمتر هو المحيط. Déterminer la valeur de x. عندنا الضلع ديال متوازي الأضلاع AD égale à x moins 1, DC égale à x moins x plus 3, AD égale à x plus 1, FE égale à 2x. المحيط ديال متوازي الأضلاع شنو كيساوي؟ هو الضلع زائد الضلع في 2. هاد الضلع هذا أدي في دي سي في 2 هو أدي بلس دي سي فوا 2 إيكال المحيط ديال المعين عنده نفس لي ميم كوتي، يعني نفس الضلع كنضربوه في 4. إذا 2x فوا 4. نعوضو AD هي x بلس 1 DC هي x بلس 3. نكتبهم نيشان بلا أقواس لأن ما كاين أصلا بلس لا داعي
fois 2 égale à 8x. غندير النشر، نرجعو ل 2 هنايا، جوج x plus 2 plus 2x plus 6 égale à 8x. 4x plus 8 égale à 8x. 4x moins 8x égale à moins 8. المجاهيل على اليسار والعدد المعلوم على اليمين. Moins 4x égale à moins 8. X égale à moins 8 sur moins 4 égale à 2. تمرين الخامس. Observez la figure suivante. شنو كنلاحظوا؟ 3 زوايا. هاد 3 الزوايا كيشكلوا لنا زاويه مستقيميه. شنو كنعرفوا على الزاويه المستقيميه؟ الزاويه المستقيميه كتساوي 180 درجه. السؤال: déterminer la mesure de chacun des angles BOA, BOC et DOC. إذا عندنا BOA plus BOC plus DOC égale 180 degrés. غنعوضوا الزوايا بالقيمة اللي تعطات لينا. عندنا AOB égale à X plus 16 degrés. BOC égale à X plus 24. Et COD égale à X plus 5 égale à 180. On a combien d'X ici? 1, 2, 3. 3X plus 16 plus 24. 40 plus 5, 45 égale à 180. 3x égale à 180 moins 45 égale 135. X égale à 135 sur 3. Il y a 45. عندنا إكس خرجت لنا كتساوي 45 درجة. دابا سي فاسيل أننا نحدو قياس الزوايا. عندنا AOB égale à X plus 16 و X قلنا هو 45 بلس 16 5 زائد 11 61 درجة. BOC égale à X plus 24. 45 plus 24, 5, 4, 9, 69. COD
égale à x plus 5. 45 plus 5 هي 50 دوغري. ولا جينا نجمعوهم غنلقاوهم كيساويو 180 درجة. 9 زائد 1 10، احتفاظ 1 6 6 12 13 5 هي 18. كنتمنى انكم تكونوا فهمتوا حد الان. ندوزو للتمرين السادس. Des amis veulent acheter un cadeau. S'ils participent avec 170 dirhams chacun, il y aura 330 dirhams de trou. S'ils participent avec 130 dirhams chacun, il manquera 150 dirhams. Déterminez le nombre d'amis et le prix du cadeau. أول حاجة les amis égale à x. غنشرح لكم هاد لي فراز هادو. S'ils participent avec 170 dirhams chacun، يعني كل واحد غيعطي 170 درهم. هاي اذا هي 170 x، يعني كل chaque ami il va donner 170 dirhams. 170 درهم للواحد لامي. هاي 170 x. Il y aura 330 dirhams de trop. يعني هذاك الكادو اللي غيشريو ملي غيجمعوا 170 درهم للواحد غيكون عندهم زايد 330 درهم. اذا موان 330. هذا هو الثمن ديال لو كادو. بري دو كادو 170 درهم غيعطيها كل صديق. غيكون عندنا زايد ملي غنجمعوها غتكون عندنا زايده، يعني صافي دير خصنا نقصوا منها 330 درهم باش نحصلوا على ثمن الهديه. S'il participe avec 130 dirhams، يعني 130 x، chaque ami il va donner 130 dirhams. Il manquera 150، يعني غيكون ناقصهم 150 درهم على لو بري دو كادو، يعني خصهم يزيدوا 150 درهم باش يوصلوا لو بري دو كادو. إذا حنا حصلنا على دو زيكواسيون qui sont égaux. On va les poser ici au-dessous. 170x moins 330 égale à 130x plus 150. غنعاودها مرة أخرى. 170 أمي، إلا جمعنا 170 درهم من شاك أمي غتكون ناقصة، غتكون عندنا دو بلوس، يعني زايد دو ترو 330 درهم. غنحيدوها باش نشريو لو كادو. سي أنا نجمعو من شاك أمي ناخدو من عنده 130 درهم، غيكون ناقصنا من لو بري دو كادو 150، يعني خصنا نزيدو 150. ها ليكواسيون دابا جينا ساهله اننا نحلوها. 170 اكس موان 130 اكس تساوي 150 زائد 330. 170 ناقص 130 اكس هي 40 اكس égale 0. 5 plus 3 8. 3 plus 1 4. X égale 480 sur 4. Pardon, on est sur 40. كنختازلو كنضرب على هذه لان كنختازلو كتولي هي 48
غنسهلها لكم باش تفهموني اش كان. هي 48 في 10 وهذه 4 في 10 كنختزلو ب10 كتبقى لنا 48 على 4. نسمحوا لي حيت كنت نسيت الصفر. اذا هي 12. déterminer le nombre d'amis. إذن X هو le nombre d'amis. On a 12 amis qui ont participé. Et le prix du cadeau. Le prix du cadeau, on قلنا ايوا نستعملوا الخاصية l'équation, la deuxième équation, 130 fois X اللي هي 12 plus 150. Ça va nous donner alors 130 fois 12. نديروها par calculatrice باش نربحوا الوقت. alors هي 1560 plus 150 va nous donner 1710 dirhams. Ça c'est le prix du cadeau. Alors, exercice 7. On veut partager une somme d'argent entre plusieurs personnes. Si l'on donne 200 dirhams à chaque personne, il reste 400 dirhams. Si l'on donne 250 dirhams à chaque personne, il manquera 750 dirhams. Déterminer le nombre de personnes. Alors, X égale personne. نديرو كيما التمرين السادس. خصنا نحدو لي زيكواسيون. باش نحدوهم خصنا نشرحو هاد لي دو فراز. Si l'on donne 200 dirhams chacun, alors 200 dirhams X, on va donner 200 dirhams à chaque personne. 200 درهم لكل واحد. Il reste 400 dirhams. غتبقى غنعطيوهم 200 وغتبقى عندنا 400 درهم زايده. égal somme d'argent. La deuxième phrase. Si l'on donne 250 dirhams chacun, il manquera غيبقى ناقصنا هذاك somme d'argent 750. إلا عطينا 200 درهم لكل واحد غيبقى عندنا شايط 400. إلا عطينا 250 درهم لكل واحد غيبقى ناقصنا 750. 250 x moins 750 égale à 200 x plus 400. 250 x moins 200 x égale à 400 plus 750. 50 x égale à 1150. Alors x égale à 1150 sur 50. كنختزلو لان قلنا كنضربو في 10 اللي هي 100 كتولي لنا 115 على 5 هي 2 3. اذا عندنا 23 personnes. Déterminer le nombre de personnes. احنا حصلنا على عدد الاشخاص.
ندوزو لاخر تمرين. 3 amis سعيد عثمان et Ayoub possèdent ensemble 560 dirhams. إذن سعيد plus Othman plus Ayoub égale 560 dirhams. 3 عندهم 560 درهم. سعيد dépense 15 dirhams يعني صرف 15 درهم. Ayoub 23 dirhams. Les 3 amis ont alors chacun la même somme d'argent. يعني مورا فاش خسر سعيد 15 درهم وايوب 23 درهم ولاو عندهم لا ميم سوم دارجون، يعني ولا عندهم نفس القدر المالي ب3. حنا شنو هو غنعوضوا ديك نفس لا ميم سوم دارجون هي اللي غنديروا ليها اكس، نعبروا عليها باكس. اذا سعيد عنده اكس، عثمان سعيد سي لوي كي ا ديبونسي 15 درهم، اذا هو اللي غنزيدوا ليه 15. عثمان il n'a rien dépensé mais Ayoub il a dépensé 23 dirhams. X plus 23. l'équation سعيد فلوس سعيد وعثمان وايوب عندهم ما مجموعه 560 درهم. سعيد خسر 15 وايوب خسر 23 درهم. ملي خسرهم بقات عندهم لي 3 زامي اون الوغ شاكان لا ميم سوم دارجون، ولاو هذيك الساعه متساويين. اذا حنا كتبناها على شكل ايكواسيون. عثمان هو الوحيد اللي ما خسرش، سعيد خسر 15 درهم وايوب خسر 23 درهم، اي بما مجموعوه اللي عندهم كلهم هو 560. حيدو بارونتيز. 3x plus 5 3 8 38 égale à 560. 3x égale à 560 moins 38. 3x égale à 522. X égale 522 sur 3 Trouvez la somme de départ de chacun d'eux. إذن احنا خرجنا دابا ثمن هاد لا سوم اللي كانت عندهم، اللي بقات عندهم كلهم دابا لا ميم سوم عندهم هي 174 اللي بقات عندهم مورا داكشي لي ديبونس ديال سعيد وايوب. هما خلينا تروفي لا سوم دو ديبار دو شاكان دو، يعني عثمان il n'a rien dépensé، يعني شنو عنده؟ بقات عنده لا ميم 174 درهم هي اللي كانت عنده في الديبار. سعيد عنده كانت 174 بلس ديك 15 درهم اللي خسر. Et enfin Ayoub, celui qui a dépensé 23 dirhams. Alors 4 plus 3 c'est 7, 7 plus 2 9. J'espère أنكم
تكونوا فهمتوا. Bon, j'espère que vous avez bien compris les exercices d'aujourd'hui. Je vous laisse et à une autre séance, Inch'Allah. N'oubliez pas de me laisser un petit mot et bien sûr d'appuyer s'abonner si vous n'êtes pas encore abonné à ma chaîne. Et à bientôt.